السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ باب ليبلغ العلم الشاهد الغائب۔ اودا ما شما وانت کہ عالم گار بنت و علم گار بیت و انما يقبض العلم بقبض العلماء۔ آ چاگرد اگر مئیت، بایدیں کہ مردم بلوٹنت کہ آ پیم مبی، گڑا چون بکنن؟ لیبلغ العلم، بایدیں کہ سر بکننت علمارا، الشاهد، آ کس کہ موجود انت علمی دیوان و حلقہ یانی تہا، الغائب، ہما کسانا کہ آ ادا موجود نہ انت۔ مثلاً ہمے سلسلہ چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک محفل و دیوان شروع بوت۔ اولیین مبلغ، علم تبلیغ کنوک و اولیین مردمانا پہ تبلیغ تشکیل کنوک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنفس النفیس۔ فليبلغ الشاهد الغائب۔ اے یک۔ چہ آئی و بعد صحابہ کرام تہا، تابعیانی تہا، تبع تابعین تہا، امت سلف تہا، تہا نونا اے مدرسہ یان کہ تہا تدریس بی، قرآن کریم ہما حکم مطابق، فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين۔ کل رمب رمب و جاہی شت نہ کن۔ تمام جامعہ ازہر یا مدینہ منورہ جامعہ اسلامیہ یا دارالعلوم دیوبند و دارالعلوم کراچی و جامعہ مفتاح العلوم و دارالعلوم زاہدان و فلان فلان شت نہ کن۔ چہ ہر دمگی و ملکی یک مردمے، چند مردم۔ آ برو تو یاد بگیر، تو ہیل بگیر، تو تعلیم بگیر، تو ولینذروا قومهم اذا رجعوا الیہم۔ وانن، در برن، پدا بیان وتی قوما، اللہ و اللہ رسول حبر و حکم و فرمانانی بابتا ڈاہ بدینت آیانا۔ و ہمے کار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرت۔ چہ اللہ رسول اے چیز ظاہر انت کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع موقع صحابہ نا باقاعدہ ہمے جست کو، الا هل بلغت؟ شما دلجم ات من وتی ڈبہ ادا کو، ذمہ ای کہ من گون ات، من وتی کار گیشیں، چیزی کہ من کنگی ات من کرت یا نہ باریں؟ صحابہ کرام جواب دات کہ جی ہاں اللہ رسول۔ ہرچی کہ ترا چہ اللہ طرف حکمی گون بوتا و ترا گوشگی بوتا تو آ حکم و فرمان سر کرت۔ نو اللہ رسول فرمان کو، الا لیبلغ الشاهد منکم الغائب۔ ہمیں جملہ چونا سے چار رنگ و ڈنگاں بیان بوتا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانت کہ ہو گڑا شما کسی کہ منی دیوان تہا ثانی و موجود ات، علم اے کلوہ پیغام برے تو پہ ہما کسان سر کنت کہ آ ادا موجود نہ۔ حتی کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین 1500 سال پیش ہے اے کلوہ پیغام مرچی مارا رستہ۔ یعنی اے امت تہا کم مگ نہ اے پیم مردم کہ آیان اللہ و اللہ رسول کلام مرچی روچ سر بوت۔ یعنی چہ آ روچ تا روچ مرچی یک پیم و یک شلہ اے امت تہا اے ڈبہ و اے کار ادا کنگ بوتا و بوان انت و روت تا دنیا ہست۔ و ادا اے بنگپ تہا اے قانون ادا بیا بچار۔ ابی بکرہ رضی اللہ عنہ راوی۔ لہتے روایتاں تہا یہ کہتے ہیں کہ آن حضرت صلی اللہ علیہ وسلم آ روچ ہشتر مہار داروک حضرت ابی بکرہ ات۔ فرمانے کو کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمان کو، فإن دماءكم وأموالكم، و روایت تہا یک جاہی اے جملہ نیست، نو دیگہ جاگہ ہستیں، وأعراضكم، اے شمے سے چیز، شمے خون، شمے مال و شمے عزت، علیکم حرام۔ شما وت من وت وتی جندے چاگرد تہا شما مسلمانانی اے سئیں چیز شمئے یکے پہ دومی حرام ہے۔